یار نسو، مرچی تو سک یات پیداک ئے۔ نبشتہ کار منظور عادل۔ جی ہو، اے گپ راست کہ رپتگیں ءُ شہید بوتگیں دوست ءُ ہمبل بس یات آرگ بنت۔ رپتگیں ءُ شہید بوتگیں ہمبلانی گندگ ءَ واب ءَ کس نہ گندیت۔ بس شہید بوتگیں ہمبل گیر آرگ بنت ءُ آہانی پشکپتگیں کار چو ہمانی وڑا دیمتر ءَ برگی انت۔ یار نسو، مرچی ما ہما اوتاگ ءَ نشتگیں کہ اے اوتاگ ءَ مئے وتی بازیں یاد ءُ کارپد بندوک انت۔ اے ہما اوتاگ انت کہ من ءُ تو شگال ءَ ہر وھد ءَ ٹیلگ ءَ را کنت کت ءُ چڑینت۔ ٹیلگ ءَ برے مارا جت ءُ برے وتی مورک مجینت ءُ یک کنڈے ءَ نشت ءُ ہچ گپ ءُ ہالی نہ بوت۔ یار نسو، مرچی تو ادا گون نہ ئے۔ مرچی من پہ وت چشیں ہم ہیال ءُ ہم درور گندگ ءَ نہ آں کہ چو تئی وڑ ءَ من گوں ہما سنگت ءَ ٹیلگ ءَ کنت بہ کنیں۔ اے نہ انت کہ سنگت ءُ ہمبل نیست۔ سنگت ءُ ہمبل اللہ ءِ شکر انت، بلے آ کہ منی ہم ہیال ءُ ہم تبیں سنگت انت، بلے مرچی چہ ہما یکے ہم ادا ساڑی نہ انت۔ یار نسو، انوں ما ہما جاگہ ءَ نشتگاں کہ ما ءُ تو کل سنگت نشتگ اتیں۔ مئے سبارگ نارشت ڈالے ات۔ کجام ڈال؟ ہما ڈال کہ تال ءِ توکا 3 لیٹر آپ ءُ 10 دانگ ڈال اتاں۔ پدا ہمے ڈالانی توکا ما وتی نان پنڈت ءُ ورگا اتیں کہ سنگتے ءَ گوشت کہ بیا اے پنڈیں ڈالاں برنجاں مان کنیں۔ تو کندت ءُ گوشت، چو چون بیت؟ تو سنگت ءَ را ہبر دات۔ سنگت ءَ پدا برنج ءَ را ڈال ءَ پرشانت ءُ دور نشت ءُ وارت۔ تو کندت ءُ ٹیلگ ءَ را کنت کت ءُ گوشت کہ ما وتی ورگاں پمیشکا آپ گراد کنیں کہ منی ٹیلگ جان ءِ دتان نہ باں۔ ٹیلگ ءَ وتی دیم ءَ را چادر پر دات ءُ دیم ہا دیم ءَ کت ءُ ما تیوگیں سنگتاں کندت۔ یار نسو جان، تئی شہیدی ءَ چہ پد من وتی ہما عادت یل دات، ہما عادت کہ زمستان ءَ ہر وھد ءَ ما آس ءِ چپ ءُ چاگرد ءَ نشتگ اتیں۔ من آس ءِ توکا کسان کسانیں سنگ دور دات۔ وھدے کہ سنگ گرم بوتاں ءُ سہر ترتاں، من در کتاں ءُ آپ مان ریتکاں۔ اے سنگاں چش چش ءَ توار کت ءُ پرشتنت۔ من ہمیشاں گوں مشکول تاں، بلے منی اے عادت ہچبر ترا وش نہ بوت۔ برے برے تو آس ءِ سرا نشت ئے ءُ برے برے تو ہمے آس ءَ را آپ مان ریتک ءُ پر دراہ مئے دپ ءُ دیماں بوتاں۔ برے برے مئے چماں شتنت۔ سنگتاں کہ ترا گوشت تو چو چیا کتگ؟ تو کندت ءُ گوشت، اگرب کہ مردم ءَ دست ءِ تاپگ ءَ آس ءِ سرا نندگ ءَ نیلیت، من چون بکناں؟ یار نسو، منی ءُ تئی بازیں یاد ءُ سپرے بازیں جاہے ءَ گوں بندوک انت۔ انشاءاللہ وھد ءَ موقع دات، من وھد وھد ءِ سرا کلیں یات ءُ کسہاں نبشتہ کناں ءُ دیما کاراں۔